мухлисони азиз, агар шумо хоҳед ки барномаҳои ҷолиби мо зуд пешниҳоди шумо шаванд, пас ба ссилкаи зери видео сарпарасти мо Adinx дар омада регистратсия кунед. чӣ вазъият? Аз хурдӣ ҳамин хел химчамиё медед ё баъдан анхешидед? Баъдан. Аз ҳама ҷои қизиқи ошпазӣ ман ҳамин гӯшта ба равған андохтан аст. як калом дар нагира, чӣ кор мекунӣ? من بنزین ندارم аввал дар куҷо авқут ба пушт намекардам сато мазаша медорам аз афташ ки бо маза менамояд. бисмилла. дорухонаи шифофармо доруҳои табииро ба шумо пешниҳод мекунад. эпимедиония паста барои боқувват кардани мардонагии бадан, шахсоне ки бефарзанданд, баланд бардоштани фоизи сперма, хунук гирифтагии по ва рагкашӣ ва ҳамчунин барои ҳавсаларо баланд кардан, мази ҳанзал барои дарди миён, даст, по, ревматизм, равғани хелба барои хунук гирифтагии гурда, пешобдон, простатит, сангу намаки гурда, самёнванд барои иштиёҳ ва бузбала шудан. инҳо сабаб худо шифо, шифофармо ҳамрози шумо. Audio Jungle. салом мухлисон ва бинандагони барномаҳои ҷолибу шавқовари канали Тоҷикон Груп. бо дархости зиёди шумо ин навбат меҳмони яке аз бонуи санъаткор, нафаре ки бо таронаҳои ошиқонаи худ мухлисони зиёд пайдо кардааст ва ин лаҳзаҳо меҳмони хонадони ӯ гаштаем дар барномаи дар меҳмонии ҳунарманд, овозхони ҷавону химчамиён муҳаббати ҳабиб. салом алейкум абдурахмон ҷон зинда бошен, сарбаланд бошен. ва мо тасмим гирифтем ки меҳмони хонадони шумо шавем ва барои мухлисон кадом намуди хӯрокро ин лаҳзаҳо омода мекунем? хуш омадед абдурахмон ҷон ба хонаи мо. аввалан саломи худро ба кулами шунавандагони бинандагон мерасонем. امروز خاک مهمون خونه ما شدیم تشریف آوردیم. ош палов. همین قطعه ما دوست می‌داریم. бале, яке аз хӯрокҳое ки миллати тоҷик бениҳоят дӯст медорад ва хӯроке ки миллати тоҷикро дар ҷаҳон маҳз бо ҳамин хӯроки миллӣ мешиносанд. пас шурӯъ мекунем. аввал чӣ кор мекунем? اول خیلی علاق شده. бале, оташро гирён мекунем. алов мемонем. ما تا آمدن شما را هضمش تیار کردیم که قابل بدهیم. قابل. خوش تیار کردم باشم. یک کلام در نگیره چیکار میکنی؟ ما بنزین ندارم باید در گیره. سلام کی عبدالرحمن جانی علوی موندگی خطای دروغه گفتم حالت شده است که در خانه شوهرتون علاوتون هم خیلی در نگرفته باشده عذاب کشته باشه. همه چیم 100% بود. عذاب خیلی در زمستان عذاب نکش. مگرم تپک ما رو پوف میکنیم. پوف قطعی درش میکنیم. در گرفت. مخلصان عزیز، روغن رو سر اول به دیگ میاندازیم. چه معین میکنید که چقدر روغن باید که ما باوش اندازیم؟ این از کجا معین میکنید؟ کمایرا نگلاس میبینیم. نگلاس. دیده هم 1 کیلو که برینجا که میکنی. بعدیدم خیلی میگیری باید میکنی. من هیچ وقت یکم بار چین نکردم. چین نمیکنی؟ یکی اشکال مشهور بودیم دمسته. حاضر ما این هنر شما رو میسنجیم. مخلصان عزیز شما تماشا کنید، کجای در خطایی میکنه در کامنتر نویسید. من علاوه ما هم سرگست شدیسته. اپای محبت از چند سالگی انمی با آموده کردن خوراک شروع کرده بودید؟ صنف چند بودید؟ چند ساله بودید؟ سیگار بیاد ندارم چند ساله بودم. تقریبا. یکی اشکنی در خانه خشتبان گرفت. اول در کجا؟ خانه و چند بودم اوقات با پسوده میکردم. اول در کجا زندگی میکرده؟ اول مونه همینجا. شهر دوشنبه. همینجا تولد شدم، همینجا کمون شدم، همینجا جویی. در شهر دوشنبه. بله. بعد با کجا با شوهر برآمده بود؟ با شهر دوشنبه. شهر دوشنبه. دور ترک نه نزدیک.
با انتخاب کی بود؟ انتخاب پدرم بوده. یعنی عاشق نشده. نه. چه خیلی زندگی چه خیلی شد؟ سرگوش. این زمان شوهر داره. بله. چند فرزند داره؟ 3 فرزند. 3 فرزند. بهترین. و مهر آوازخوانی کی به دل شما جا گرفت؟ راستی بی آوازخوانی ای خوبی در دل من صنعت بود. گرچند که رقص بسیار ناز می‌دیدم. تقریبا چند ساله بودید که بار اول سرود؟ 2009. 2009. همون وقت به شوهر برآمده بودید یا؟ دو سال داشته بودی که 3 فرزند داشت. شوهرتون زید نبرآمدن؟ بخیر اول به زید آمدم بعد دیگه چی نفتم. روغن ما هم؟ روغن ما هم جوش این دو همش همه طرف شما روان کرد. بیار پیازه را بیار. و مخلصان عزیز برای داغ شدن روغن نمک می اندازم. در جای ما آب قطع نمکاب میکنن میریزن. اون وقتی که شیرین شد روغن سرخ میشه دیگه چی برای شیرین شده از شیرین یا نه؟ کم تریگه. از همه جای قزق آشپزی من همین گوشت بر روغن انداختن است. اول گوشت رو می اندازیم. کمی گوشت سرخ می شود. بعد از این پیاز رو می اندازیم. همین پیاز چی لازم است در آش؟ برای سرخ شدن هم با لذت شدن هم سرخ شدن و هم ملایم پختن گوشت. بله. علاوه ما هم درمانده و فهمیدیم که اولاداشی توی ترجمه را که نداشتی همون سبب کنده افش کنو پیرود کنو. زنده باشین سلامت باشین. ما برای همین همه را خبر نکردیم در توی که و یا ما را خبر کنه خونه شما. اکنی هر روز خونه ده با یک بخت خوشبخت شده در این زمان. فرزندان مکتب میخونن؟ صنف چند؟ کلان. عکس های شما رو من در صفحه اینستاگرامتون بیشتر با فیضگل یوسفova میبینم. با او چگونه رشته دوستی دارید، همکاری دارید؟ کجایی که من دعوت کنم یکم با سخن من رد نمیکنم گرچند که او حالی پیش رفت اگر ما چی باشه هم استاد بسیار میکنم هم افر هم فرزند سبزی رو میاندازیم؟ پیازا سرخ شد. بس که پیاز ما سرخ شد سبزی رو هم میاندازیم. پیاز سیاه نشد که آش سیاه. بله من هم مخلصان عزیز سبزی رو هم انداختیم. و با فکر شما کدام ترانه شما رو میان مردم معرفی کرد؟ بسیار کسان این ترانه نشناختن که گفتن که این خانه رو مردم نشناختن. ترانه بیماری سخنیت همراه فرزندان است. آنها کنید ایوانستا ناودار سخن بیمار بوده. همین چیز رو زمزمه میکردم ایستا همین نخواهی به من مسئولیت نشد هدر دیدی الان بود بسی که من به همین شده و با دستمراد شریف و دون جوان نیز یک دویت خونده بوده. بله پیشنیادی کی بود؟ کدام سال بود؟ خاطر دستمراد شریف سالی 2019 بود
وقتی بسیار همکاری داشتیم در یک طرف کنم پیشای سر دیدیم سری نهاد مثلا برای مسئله کردن که بیام سری دفتر کنم چون که برای یعنی طرف خونه طرف کنم همه جای بعد سری که همه همکاری میکنن همه سری رو انتخاب کردن هم روی ما کشیم هم رو بسازم بعد پس ما رو مسئله بزنیم که همه سوال کردن بعد همونجا مسئله هم دیگری بود بخواه بیشتر از سوال کنه تجربه قبول کرد مخلصان خوب قبول کردن. مخلصان خوب قبول کردن که نمیدونن که بای مایو برای چی نمیدونن؟ اون وقت خرابتر بوده چی؟ خرابتر هم نیست سروزان کم نیست از خوردی هم خیلی چند میامدید یا بعدا هم خیلی نه شده؟ بعدا بعدا؟ اگه اوش گوش بریم بسیار بخیری البته کمی خیلی میشه. یه وقت من هم شیده بودم خیلی. خیلی ما پدر و مادر رو چم یرتک کرده بود چه خیلی معین میکنیم که همین زیربک ما تیار شده است. او تیار نشده زیربک پروسس سوپ کمتر میشه سرخ میشود. در اینجا او شمی اندازیم آب زیرا میمونیم که سوپ شما بعدا نخودم نمک میچوشیم برای با لذت شدن ها گفتی جابری کلوبی با لذت میپسند. آب رو میاندازیم علکه مقدار آب رو چه خیلی معین میکنی شما در یک چینی برنج یک کاسه آب یک چینی آب در شما زید 3 چینی انداختید ها 3 کاسه برنج نخود رو هم فکر میکنم که وقتی بله اکنون نخود رو میاندازیم نخود برای باز با مزه شدن آش من همین آش نخودش بسیار دوست میدارم جدا کرده نخودش هم میکنم فقط و بعد از این باز چی میاندازیم؟ زیره باز یک کاسه دیگر آب میاندازیم بله مخلصان عزیز تا زیربک ما آماده شدن محبت بانو برنج رو در آب تر میکنن که کمی ملایم شود و بعد از چند دقیقه که ما زیربک ما آماده میشود برنج رو به دیگ میاندازن. شما از کانال ما دور نشوید زیرا از همه لحظه های جالب در پیش هستند. بغیر از همین پلو باز کدوم خوراک رو آماده کرده میتونید؟ خون شوربا گالوپسی آشی بریده آش توپا چی؟ نه خواهما نکردی؟ در خونه شوهرم شتمانتون مجبور نکردن که یاد گیری؟ نگیری در چکدان چی نون پخته میتونی؟ چند ترانه تا حال آماده کرده؟ کم برای چی کم؟ سرپرست نیست مبلغ نمیرسه یکون جو فعالیت میکنه در این زمان خانشین زود شما به رسیه میروید کنسرت میمونید یا که تماشا میروید نه وکک رفته بودید ها؟ چند مدت استودید؟ چند روز استودید در مسکو؟ 10 روز از هنرمندان بیشتر با کی همکاری دارید دوستی دارید بغیر از فیضگل و سپاوه مثلا بیشتر با کی ها 3 دوستی نزدیک شما از هنرمندان کیا هستن احساس کرده که از هنرمندان از
дугона ҳои шумо ягон нафар ба шумо ҳисси бадбинӣ ба хеле дошта бошад? Нест. намакшон соус. ва мухлисони азиз, зербаки мо аллакай омода шуда. бале Биринҷро бринҷро меандозем. мана тартиби андохтани биринҷро мухлисони азиз бубинед. чанд нафарои бисёр намекунем мекунем овқат када мекунем мекунем ова мекунем шумо хона бина ош мекунем ая бовар намекунем ман бинам бовар бале, дар ҳақиқат аз уҳдаи пухтани ош ба хубӣ мебароянд. бисёр ҳунармандон дар тарабхонаҳо, дар ошхонаҳо хӯрок мехӯранд. шумо чӣ? худам бисёр охам хелиам дар хона омода мекунед? бештар дар тарабхона мехӯред ё ин ки дар хона? тарабхона кайи ки ами даъват мекунам даъват мешавам агар даъват накуна намерем дар хона. обаш зиёд нест? соз аст на? шумо ҳам ош мепазеда, ҳам гирья мекунед дар дуд. анамун лаззати хӯрок пухтанам дар ҳамин аст. ами алов меша дуд меша ами ба маза мекунам хӯроки алов боз бомаза мешавад, назар ба газу назар ба плита. фикр мекунам ки барои дам партохтанам қариб шуда. то обиш коқ шудан аст медӯшонем, баъд дам мепартоем. алавира метонем кам кунем воҷиб бояд ки ҳангоми дам партохтан оташашро кам мекунем. аловро мегире? алавро кам мекунем танҳо бо лахча дам мепартоем. мана дӯстони азиз тартиби дам партохтану дам дохтани ошро бубинед. аз гирди дег биринҷу сабзиро ҷамъ мекунем, туп мекунем. ана мехел ҳолам алавш камтар манам дӯстони азиз ошро дам мепартоям ва тақрибан баъд аз чанд дақиқа, бояд ки 30 дақиқа дам хӯрад. ва мухлисони азиз, оши мо аллакай дам хӯрд, омода шудааст ва муҳаббатбону кӯшиш мекунанд ки ошро ба лаган хеле вазият نقرأ نقول شاء من و شما علکه آموده شد. سیر سبزی، سیر نخود. بو میگن سبزی قیمت اش نمیشه نه؟ سبزی ارزان شده است تو. سیر گوشت. چیست اش توجیکی خونگی؟ توجیکی. زتو مزه‌ش نمیدونم. و بینندگان عزیز، چگونه که شما شاهد بودید محبت حبیب از عهده پختن آش پلو، آش تاجیکی با مهارت بلند برآمدند. در یک مدت کوتاه بسیار یک آش زیبا از افتش که با لذت می نماید آماده کردند و با مو اشتهای طعام و زنده باشید. مرحمت کدام دوستانی که آشخوری میگه که محبت آش پختن نمیتونه، مرحمت آش پختن اگه بیاین آشخوری نه مرحمت. من مخلصانم غریبارم دعوت میکنیم بیاین. خوش اومدین.
و بسم الله الرحمن الرحیم. سلام مرحمت شما سر کنیم. حاضر ما میسنجیم که خوشی محبت بانو چگونه با مزه است. از هفتش که با مزه می نماید. بسم الله الرحمن. بله در حقیقت خیلی آشی با لذت با مزه آماده کردن و تشکر میگوییم به شما که دعوت ما دعوت مخلصان رو رد نکردید و در برنامه ما شرکت ورزیدید. سلام باشین. و در آخر با مخلصان خود چی تمنیات دارید؟ بگذار همه وقتا سر بلند خانه آباد باشن. همیشه همه شما رو خداوند نگهدار باشد. زنده باشید. تشکر سلام زیاد. باشید. و بینندگان عزیز، برنامه در مهمانی هنرمند بود تقدیم شما از کانال تاجیکان گروپ. مهمانی ما بودن لحظه ها انیقترش ما مهمانی خاندان آوازخوان شیرین سخن و خیمچمیان محبتی سلام باشین. حبیب بودیم. خیر تا برنامه های دیگر. زنده باشید. Audio Jungle.